هيلو، مان آهيان ربن. اوٺو. جي ڳالهه ڪر اوٺا. ٻه ڪمينا موٽر سائيڪل تي منهنجي ڳوٺ طرف وڃن ٿا. ڪير آهن؟ سمون ۽ حاڪم خان جو ڪمدار. ٻنهين جو رخ تو طرف آهي. اهي ٻئي واپس زنده سلامت نه موٽن. تون بي فڪر ٿي اوٺا. مان انهن جي طرف وڃان ٿو. جيڪڏهن مون سان ملي ويا نه. زنده ڪونه بچندا. ٺيڪ آ. ربن، ڪير آهن؟ جنهن تنهنجي ۽ منهنجي مٿان ظلم ڪيو. ڪمال خان سان گڏجي غفار خان کي مارائڻ ۾ ان جو ساٿ ڏنو. انهي ظالم وڏيري حاڪم خان جا ظالم ماڻهو آهن. پوء ربن تڪڙو وڃ، اهي توکان نڪري نه وڃن. دعا ڪر ميرا ته هو مون کي ملي پون. جيڪڏهن هو منهنجي سامهون آيا نه ته مان انهن جو پيڇو قبر تائين به ڪونه ڇڏيندس. ربن، هاڻي ڪنهن به ظالم کي بخش نه ڪجان. جيڪو جتي ملي ان کي اتي ئي پورو ڪجان. ها ميرا، پنهنجي زندگي جي آخري ساهه تائين هاڻي انهن ظالمن سان وڙهندو رهندس. مالڪ سائين، منهنجي ربن جي سر ڏانهن خير ڪجان. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.